عندغني خماتا حدا أزيو حيال زباو سراويت مهنات سلازي صمدو أمونغو سراويت كنسر حلو زلنا خوينو يسمعني هاي قفا خلي وي من سي تقراي هاي هزو تقراي كو بعد جيجنا بعد زقالس كويو تم فشكولاتهم كحدامات ينقالس انت لهم كان نسبك يحنقوا قديتهم يو من نديهم كقالسلكم من نديهم كحبالكم متانا يقفا ملك بللكا تقفيف زقالس يلا بيراو صبعيت يقرون بزمسليخي سلامات بيتسب كمين نخاتكم يا ولما انت دما اواناون ازرارابن زلو غدي حيزركم دبخيل لكم نزي channel subscribe كوم نزي فيديو زي لايك مباركم كيترسعوا نامبلبنا حزباوي ويانا حرنت تግራይ نملا حزب ኤርትራ እንኳን መበለ 35 ዓመት ጽምብል ማዕልተ ነጻነት አብጽሐካ ከበል ይፈቱም حزب تግራይን መሪሕ ወድብ ሕወሓትን መሰል ዓርሰ ውሳነ ህዝብታት ካብ ዘለዎም ዘይነቀነ መትከላው እምነት በመብጋስ حزب ኤርትራ 30 ዓመታት ዕድልኻ ባዕልኻ ንመውሓስ ንዘካይድ ቃልሲ ዘለዎም ድጋፍ ክገልጹ ጸኒሖም እዮም ኣብዚ ጽምብል መበለ 35 ዓመት ማዕልተ ነጻነት ካውን እዚ ቅዋሞም ደጊሞም ከረጋግጹልካ ይፈቱም حزب تግራይን حزب ኤርትራን ነዊሕ ዓመታት ኣብ ዘካይድ ወፍትሓው ቃልሲ ከም ህዝቢ ኣብ ሕማቅነት ጽቡቕና ሕብራዊ ዓወት ዘደጋገፉ ሕዋት ህዝብታት እዮም حزب تግራይን መሪሕ ውድብ ሕወሓትን ሕዝውን ምስ ህዝቢ ኤርትራ ኮነ ካልኦት ህዝብታት ኣብ ሰናይ ጎርበትናን ምሕዝነትን ዝተመስረተ ሰላማዊ ርክብን ሕብራዊ ምዕባለን ከጠናኽር ዘለዎ ባህጊ እናገለጸ ህዝቢ ኤርትራውን ነዝርክብን ምሕዝነትን ኣብ ምጥንኻር እጃምካ ከምትዋጻ ብምትእማን ይክብል ገሊጸሎም ደጊምና እንኳን መበለ 35 ዓመት ጽምብል ማዕልተ ነጻነትካ ኣብ ጽሕካ ክንብል ይፈቱ ዘላለማው ዝኽርን ማጎሰን ስዋዕትና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ اتخال أمسرح انتت هاجر عبيبو تازح زممزني سلامي أبي إرترا بغطري خون لي تخاب شافنا بشاف كتنكسا غزة سكف ناي سلام تساقم يلن أبي إثيوبيا نبعلو زغول عاون كابتا سبن مد نقار كوحا حلاز فتنزلو ديس أباباون بزي كبيد حلواخن كاسا غصاي كألنيو حفاش يزبون بسنك التفترة تساقمات متأممان سينو كابن نابن كل السقاقر نقاداي سمارت ترافلرز تباهلنا منغست أستراليا وقعونا يقعزون مخاري بزعبا إثيوبيا زوتو سئلي نزهلو كنتاتنا يتهاجر زرقاقتي أبزا سئلي اتغيح زولو زبزح خفال مريت إثيوبيا سبك خدلو زيبلو أزيو حدا قنيا بوتاب من بالغول توزا أستراليا وتكال اتبجا زولو دما أزيو حدا تنكيا كاهت كودو زلكا مخانيو أتي نتبتاب زلو دما ناوغت كايد انتوينكا نحساب كاداق مقمت قبرلو زبل متنكا تازهابو الليو سلازي ملاقت هاجر نبتحتن نبرتان زي متشئتن حدا قنيان زي سلاماوي تنيا سالازي بتنقوالو تمريقو زمت عشل جنا أذنو دقفوا لي أبنت هاجر عبيبو تخبز حزروق وحيتات حدا من رقات محبرة وفتحيو شعبيا أبشين شعب تميت ندس عن حدا الناس النت مسمسة جناب قدامي تورحيو دومو السراحة نياتها جميرو أبتجزية تزنبورو أبجزية درج خسر حصون حما مهران حكايم خنو خلوتا شحات سراحة نياتات منجستي جنا أبقدامي تورحنا ناس النتيو دوموس كوها بوم جميرو كساب حجد ما بإرترا دوموس سراحة نياخي تخفل الله زحلف الله ورحي الله إزي قبل على إرتراس تفل عليه تتصابوتات الجدان كينات تعوجون كلوي أبي إثيوبيا كينات يكون كله سجما بزجات ملؤوان قبل على سراحة نياتات منقص زجات من نايروموز من السنغال إزي النري أوزلناي بخمس جمرة توفاينت منقص إرترا أبستفل عليه مدايات بهم يغتيلو أبي إرترا تمرت بنات أمخانو خفلت روز غلعة تمهارو كوليجون مدكس يوم مقبو من كله نمسرح ممهار مستمهار زد اللي كرباتن بزي كفليت كم زدالو اللونك أبتمرتي بستجبرت عري أما جمرتنا النت ما هي من النت زت في حزبنا كاب 300 مئتاويت زي بالزحنيرو أبز أوان زجن أستاذ 800 مئتاويت بتحل حكمنا بنات أمخانو خه من يفلت زخون يكون حكمنا أقل قلوت هم الله هجر بنات عايزوها أبزون بستغايرت عري أما جمرتنا النت درجة 0 مئتاويت زنبر الشفنا خطابت أبز أوان زي لعلة يسعن حموشن مئتاويت بتحل زي إرترا تخطلو زلام مسرتا ومدايات زتكورن نرحوق زعلمنا كايدا مسرح انسات هاجر نخلوت هاجرات أفريقيا أبنت كخون زخالي رديئت امسا أي امسا كينات يهلو أي يهلو اتي أبسب تقبرو وفرا هاجري نمسا خخيدا بزخ المجد التهانس أسلزغونه بعال زعشا لزي تبيعم قولي حيلو منكري ويكولوني بزعبا متكل إرترا ني إثيوبياويان محتات ما أخلو ياز እርዳታችሁም በመናችሁም እንደዚህ አንገዛም
أتجزونهم بريزيدنت إيسياس برديتكمن كالوكمن أي تجزؤونانيهم أيد لينانيو إيلو ننبسنا تاجرو نساتهم منما تتعبيتي يزحرقهم انتاي كوينا عشكرنا زي كونه كدامينا زي كونه نمنتاي إيسياس ندولار راي سجدن زبليكو أزواج الفنان لمن لدولار السجدن نوكو إرترا نزغل عوتات زعقبت قبل عليا تدغاغا مخينات الناتا اوجي وطبعا مدخام اجدان ناتا وسناي نغيت معبل من اسياتا خبا هاجر نخوصو بزتودبه مقد الناتا سرحلوي سلمنتاي إرترا لولاونة عقبا بكل تصابو مكيتا بخلت اجرا دو كتبل كيلان تيلنا حجون منغستي ابسب وفرس لزغبري إرتراوي نقعتو بريخو كل مداو بقعات نخلو تسرحو انه ابزت امام درجه بصيحل ونزي سبناي مهنات مسرح ابتحت قرصز تعم مسرحون بقليل زطمت ايكونن عشل بشاشه دما ادينا اثيوبيا نغوس كتكونيغا الى طنق الات اللي يزبل كابتا سلطان كمي كم زورد كن اي نغورتون ملسو ابزق صلحتام أوزق صلحتام يغسل زبل يخون مالتي حلم لنا أنا حلم يا كافي لكم مدرخي كعاتو حدا أزيو حيال زباو سراويت مهنات سلازي صمدو أمونغو سراويت كن سرحلو زلنا وين يسمعني أمونغو أين عينة سراويت مخانوغن قنا كم زي تفتح حلم غيركم حيزكم ما صلحوا تايقفا خلي وي منسي تግራይ ህዝብ ትግራይ ኮ بعد جيجنا بعد زقالس كويو تم فشكولاتهم كحدامات ينقالس انتيلهم كا نسهم كا يحنقو قديتهم يو من نديهم كقالسلكم من نديهم كحبالكم دا ازود زيسي انا عفرفر زدا بزحوش بوتا وينسي كمي مسل سبي نعسك سبا كان تقادلنا علىها نعسك ورد ميدا كان كتقادس اما ويدا كان عتزاربكم يبلمو بقى سخانه تقادس كابيانس حدا سبسي انا نبعلي نتواقعو نعتواقعو تيلي يتعمل لي ترديكم والله نعم مساكنكم تقادلو تيلي اي كون انا ابز تعمل بوتا خوفيده ابز حشن خوينا كي تقادل كل كان اخس كمي غير كامله نبعلي بتشين خوينس اخا كمي غير خزك ህዝብስ አድገ ይሄልዎ ተገይሩ ማለት ህዝብስ ተስፋና ገበረ ተፈናቀልትና በገዞም ክምለሱ እዮም መረበተ ክምለሱ ሰላም ክፍጠሩና በለስ እትዛመና የጊዜው መህዳር حوس ليدنا ናይ መጻኢ ብሔራዊ ውሕስናና ድሕንነትና ምርጋጽ አን حقوم وانا فريطም ጸላእት ዝደፈሩ ዋደይ ጊዜው መህዳር ዝብልዎ ካላ ጸሪፉ ሁሉና ናፍታ ዝነበረት ሓድነትና ክንመጽ ኸለና አፍቲን የማዕዶ ጫው ይዝበዝ መሕዝ ዝነበረት ናይ ማሕበረሰብን ናይ ጸጥታን ምትእስሳር በሓደ ክትመጽለው ዘጥዕመልናውን ክንሰጣጠም ከለናዩ መከራናውን ዝጠፍ ክንሰጣጠም ከለናዩ እቲ ዝመለስናዮ ቤት ምኽርናን መንግስትናን ብደንብ ገይርና አጠናኺና ክንኸድኔና ሱምት ማለት ዝገበርዎስ ረሳሕ ተግባር እዩ ናፍታ አነ ዝጽየፎ ረሳሕ ተግባር አይወርድን አይገብሮን صباح ግን ፍትሕ ከረጋግጽ የምበር ምስቀታልየ ተላፊና ምስኻዲ ህዝቢ ናብ ኻሊጣጣ አቱን ይልካ ዝወሰንካ ሱልጡን ህዝቢ ሳያ መከራ ኻይኻ ቀኒሳይ ምስ ኤርትራን አባሉና ክባል ኸሎ አይነ ገብሮን ኮይልካ ስልጡን ስለዝኾንካ እዩ እሱ ነገራት የባአስ እምበር አየዝሓለን ይልካ ኣብ ልዕሊ ኻዝ በጽሕ በትሪ ቁርጥ መቢልካ ወይትካ ምን ተወለዶ ቅጽል ይልካሲ እዚኣ መን ይገብራ እስኻ ስለዝኾንካ ማንም ይገብራ ምንም ከይገበርናዮ ምንም ኃጢአት ዘይብልና ትግራዋይ ብምዃንና ጥራሕ بدونا بيوتنا زكازلونا قتيلهم بحوق قتيلهم طبيسنا بنجرادو بدابو نبلعيهم تستوصلوا تسلامي ودي
بجمد أسيرهم جزء الزعم أسيرهم بيوتنا اللي ونابت كذا سدلوا مدحاني تابس احتباهي اللي ينبل عسرت شدة شو أنت عمد تقادل تعياتاتنا إسرع عمد بمكلاك يعني زعب دقلقلومس 4 من جبت إزاز ترشلوا من محادا زي عبيت المقولونات ناي تقراي مالت تقراي تسفى تقول نزع عبدزي أواقع سخفلوا من زي حد أغب قتل مدرك رشلوا تقيروا إذا إتوبيا تبال عد نتقراوي سيبول وينا سيبول أمو بعرو زهانة سألنا هلوت أمو زابت تخت خازونة تعدي كاب تغنى تتوصل ليتن قتل السرحزم ولا تقمي على المرينة ولا دلائي ما تقمي على نهزمي بسلك كأيقن بتسأل يتخلى أي تقوان أي قبرون وإذا تانا مس إرترا زبالا ما سيلكم محاتا ما سيلكم حد نيو إيه تجارسي إني أنا بزحات أرى هاي حد نيو خنا بقى أبي هزيني إرترا خو عركم نبى الناس حين أنا زين فدي إني إرترا زين وقع حزي زول بزح حسابات نيو أنا زانا قرزي أخمي تترفع الناس زبل مالتي أيرلين زبل زي دقفاوي كا أنا زي دقفا زانا قرزي أبخمي مسيركم حزي إرترا مس أبي خوينا بقى عدل رخيبنا أنا كنت زجبرون إحنا لما تمشنا أب إرترا سف زيو البدل نجبر نخلينا أترديك مولا كاوجن ساعتهم كعاء بيانس كتوسنا عملت أنيهم تمليسهم خم مخو جوريهم زي فرتيو زي كحد نجاري بقى كاو خم من دبل كان أتقاير كبب بجيزة خاندا تقاتل كان النبع علىها تتعرف تودع ترديك مولا تودع بقى خمسة سلزي بقى تزحش مرات أبز هذي مس إرترا سلام جركا مس يتبعون جن سلام مس يتبعون سلام مس إرترا طرحون زي خناس مس يتبعون سلام أنا خمناتي سلام كهون اللومبر ومس إرترا خان كذون مس إرترا تقرين كينس يتبع مقع جدع يكون ترديك مولا جن بقى مس كله سلام كهون اللو مس خاوق مس إرترا هذي حيننا مفرح جدز بهال أيدل بقى مخنياتو بقى تحرس سبي زغدا تبوزل لي قريب انا زلو ناديسا مس ኢትዮጵያ مس ብልጽግና ዝግበር ቃልሲ ፍጹም ሰላማዊ ናብ ትግራይ ዝግበር ቃልሲ ግን ብሰንክ ንገለ ብብረትን ብደንጎላና ንገሩ ከምዚ ዝበሃል የለ ትውድብ ዚ ሰላማዊ ቃልሲ ዝገብር ተኮይና ኩሊ ሰላማዊ ቃልሲ ዝገብር ብረት እንድሕርታል ዕልማ ንትጅር ሳይ ዝፈጸመልካ አተለ ግን ናብኩም ይበጣና ክሳብ እዚ በተዘሎ ዓለም ለኻዊ استفدت ما وعل بريتوريا ونلو بعبي جودة ما كينات هندلق الكتاتو عندنا أفضل هاي توصل سلزي يكون هذا جنيا وسلزي يكون هو تسوي سلزي بل نتو سلام عبية معبالا ربحا نمني اللي زلنا حزبي هاجر كنمسرت نمني اللي زلنا حزبي بهوت كسنه نايزي تساتافاي كون ونسلن دلي فرق مريتنا توسيدو فرق حزبنا توساويلو تسديدو تفناقيلو صافي سلامنا لمن زلنا بسلام فتحنا ندلي إنا ندلي مبربرت ملعل انت وينما نفط مريت كازو صديق اللعل زقبو نافوش تتقرا يكون سلازي ناوشتها زغطه مصغم يقطم سلاماو منغدي نانقالس مزخونه يكون يوص حيل دما نوشتي برت ايتلعلن ودبنا صنتن سراوي تግራይን ዘሎ ምትሳር ግልጺ ልክ خمس تግራይ ከም ዝኾነ ትግራዋይ እንተናሰ ናይ ናጽነት ሓሳብ ሒዝና ይመጽንያና ቻምፒዮን ኮይናልና መሪሕናና ናይ ፖለቲካው ዕላማ ዘስነቕናዮ ሰራዊት ትግራይ ወይ ካ TDF ንኽፈርስ ቅዋም ይብላና ህና ንኽፈርስ ግን ተረጋጋም ብሱና መግለጽ ወጽዮም ኮይነም ኣብሽዋ ኮይነም ቅዋምና ይኮነን ጠናኸር ዘለዎ ናብ ናጽነት ከሳገረና ዘለዎ ትካል ምዃንና ናምን ሰራዊት እንተት ኣሚኖም ሰራዊት ትግራይ ንኽፈርስ ግን መግለጽ ወጽ ይብስምና እዚ ወናትና ከምዚ ይኮነና ንገልጽ እንደሊ ናንጸባረቕና ይውን መጽናና ማለት እዩ ብታናይ ግፋህ ምልክ በለልካ ተገፊፉ ዝቃለስ የለን ትግራዋይ ከዓ ኣብ ግፋት ወጽውን ኣይኮነን እሺ ኣይኮነን ብሔራዊ ጻውዒት ይቀርበሉ በብዝ መሰለ ይኸይድ
ብሔራዊ ፃውዒት ዘቕርብ ኣካል ኣብ ተሳነሉ ሰዓት እውን ካብ ወጀራት እስካብ ምዕራብ ነበረ ትግራዋይ ተቓሊስሪ ነያ ናይ ኮሚኒኬሽን ኣክሰስ እኳ ዘይነበሮ ክዘራረብ ኣብዘይ ይኽእሉ ኩነታት ከም ቀደም ስደክን ወሕጅ ወስደክን ኢሎም ተሪእና እውን ህዝባዊ ቃልሲ ብሔራዊ ቃልሲ ዝገብር ብዙሕ ሻብ ደልዩ ዝኸይድ እምበር ተገፊፉ ቁም ነገር ዝገብር የለን ግፋ ከዓ ኣብ ትግራይ ባህሊ ይኮነ እዛ ግፋ ንሰማዓ ዘለና ግን እዩ ዝበልኻ ንሰማዓ ዘለና ሰብ ኣዲስ ኣበባ ኮይኖም ነግሩና ዘለዎ እዩ ዝበልኻ ኣብ ኣዲስ ኣበባ ኮይኖም ከዓ ክነግሩና ይኹን ኣዲስ ኣበባ ኮይኖም ኣዲስ ኣበባ ዝግበር ዘለ ክነግሩና ዘሎ እዩ ዘለዋ ግፋ ባይ ፕሪንሲፕል ብቅዋም ደረጃ ዘዋፀ ኣይኮነን ኣብ ትግራይ እውን ተለመደ ነገር ኣይኮነን ብኡ ጌርካ ዝመፅእ ለውጥ ከም ዘየለ እየ ዝኣምን ቡና ንኣምን ማለት እዩ እሽሕባት ከም ትምዑ ዘለኹም ኣብ ትግራይ ብዘሎ መቐነ ግፋ ከም ዘሎ እናተዛረበ ይቐኒ ማለት ብዙሕ ሰብ ተጨናኒቑ ቀኒ እዩ ብዙሓት ቪድዮ እውን ሰባት ብሓይልና ወቃዕኻ ናብ መኪና ዝስቀሉ ገለገለ ብዙሓት ነገር እናወፀቐኒ ብዙሕ ነገር ማለት እዩ ያው ከም ትምዑ ዘለኹም ዝሓውና ግን ግፋ የለን ኣይንገፍፍን ህዝቢ ትግራይ እውን ግፋ ዘድልዮ ኣይኮነን እዩ ዘሎ እዚ ከም ቀደም መስለክን ሕጂ ወስደክን እዩ ብዝህዚ ግዜ ብዝኾነ ሓደ ሓውና ድማ ሰለስተ ሰባት ሞይቶም ክገፉ ዝመፁ ይብለና ኣሎ እስኪ ከስማዓኩም ተጋደሉ እንዳሉ ዝገፉ ክልተ ሞይቶም ኣለዉ ማለት እዩ ኦኬ ሰለስተ ደይለኩም ወገን ክልተ እዮም ኣነ ጋኒነ ኣለኹ ከምዚ ኢላኩ ባይ ዘወይ ነገር ትስፋሕፋሕ ንእሽተ እንተ ተጀሚራ ኣነ ሰለስተ ኢለኩም ኣለኹ ዝሓውና ህዝተዘይ ኣብዚኣ ዘይመፅእ ነይሩ ብሰለስተ እያ ክትተሓዝ ነይራ أربعة هتكون نرافتي سجري لا قلنا خم الكائن جرات زجانن بزخون نسمعيه قلت إيه ممكن يقول لازم وتم يقتلكم يلو قفافهم موت اللوا نسون عايلو كودي خافوليو كتموت اللي كان عفت الجاري اللي كايلو دوس دكا أكلكم موت اللوا نعم تجاري كل كهلا كون عمود ما دفيك عزف فلوتي واحد عدك سألينا سنك خذنا إلى خورن شو يعود كتلك كم هنا فلوتي مصدرون كم تكت ما كفلوتي خمت ما وتس فلوتي نعم موتي دوس دكاعة كم موت اللوا سخان أو تجارد مسكر كاسو مريت تواعي وممكن يحيزو فجأة إلى خنبر أدي خان عزت وراسينا قصة كتري مالتي وصلنا أي خون نظر قفافهم موت اللوا فساميو ناتهم زموت زلوا منقص سماعتي ورسوم عين بلزيهم منقص سيطان ولا ورسوم نحنا قدينا يكونن مغنيات وحزن زبها النجار يقول من حزن انتاي مالت مخانو اي فلطونيوم حزن سي انتاي مالت مخانو زي فلطو ادوتاتنا مالتيو دق كونا دق حوبونا غنا تسويهم غنا هاب ساعات زيسي غلغلي سبس حزنوس ايودن ابوشطوس حزينو تكيزوس سراحون زحغزو انتاي كسرح خمزلون زي فلطه ولدي زطورم سينوم نبينوم كوفيلوم حجي اب كتما شره كمزي ود شره منسي تسوالنا انت بروخ انت تو مقالسي انت بعل قمتا سر غلغل زبال يلن قمتا سر يبلكان منسي كنغركا مالتي نوحي سر يزلكا نوحي حيوتي خا تدبر تدلي سريحا تبلعخا حيوت كم غلغيرو انت قصيلو درار شعبيات يكونكا درار غلمل درار بلصغنا تكونكا درار سامتيك تكونكا اب كالي عدو ولا خير كا تنبر تخليخا بزي ولا برخا طفا هزبي تراخبيخا نمتاي ايكونوميكالي تعاويل لخا محبراوي حبيرخا تاساسرخا نزمص يخناي صلاء غدايون حبيرخا ناي حبار صلاء انت خونخا حبيرخا تمكتي اما نم عالم زلي تمساسل ايرترا غداي تغاريناكو حدا قانقوا حدا هايمانوت تمساسل بحال زلنا هزكنا ايروبنا اب ايرترا لو ايروبا وانا لو كنما وانا لو اب ايرترا لو تمساسل تخزون تمساسلي سلازي هزبي محزنات مفتار مرخاب ودبات ون محزنات مفتار ابانات يجمرن اب تግራይን اب ኤርትራን اب تግራይን ሱዳን اب تግራይን አፋርን اب تግራይን አጎን ጥራሕ ተጀመረን አምላ ዓለም ዘሎ ተጠናኽር ቅጽል ለው ጥራሕ ዘይኾነ ህዝብናውን ፓብሊክ በቃ ገቨርንመንት ይተወ መንግስት ይተወ ክልቲ ውድብ በቃ ክልቲ አው ሰለስቲ አው አርባዕቲ አው ዝኾነ ውድባትን ማዕረ ይኾና ይምሩሕና ንምንታይ ቁጽር ሓድን ሰላም እዩ ንልምዓት እዩ እዝና ዝዓዲ ዚኣስ ተመሊሰ هاجر إلى ملسي إلى مكعم نخلو ملسي تقرأ إلى مكعم نخلو ناو قصنا غيرنا ونين شيء هذا لومي كنا قال علنا إلنا بوزح حوسينا وريدنا جم جيبنا مرميرنا زدالنا مرداتنا كيميكال قداي سلا كيميكال كنا العلكلنا حزبي كرعد كم زخيل أي تفعلنا مبوع كيميكال اللي يزغ مص زبل كم زهلو اي طفعنا نعو زغون مدلاو نخيغبر جن سق انتيلنا نعو زغون مدلاو كيغبر اير مصات درون مصات
ህዝብና ኣብ ስግኣት እንዳኣተወ ኣብ ስቃይ ክነብር ከዓይ እንደለ እንታይ ክግበር ዝኽእል መድሓኒቱ ክነቕምጦ ኢና ተኣነ ዝመስለኒ ክቕምጥ እየ ክወፅእ ግን ኣለዎ ዝመረዳእታ እዚ ኢለ ስለ ዝኣምን ኬሚካል የከማችሎ ኣብዪ ኣሕመድ እቲ ኬሚካል ህዝቢ ትግራይ ንምቅፃል እዩ ንምድብዳብ እዩ ብኬሚካል በቃ ንምጥፋእ ማለት እዩ ካፍታ ኬሚካል ምክምቻው ዝጀመረላ ምጥርቃም ዝጀመረላ እስካዕ ሕዚ ዘላ ብደንብ ገይረ ክነግረኩም እየ ዝምልከተኩም ኣካላት ብደንብ ክትሰምዑ ደልየ ዝምልከተኩም ኣካላት ናይ ሰራዊት ይኹን ናይ ፖለቲካ እዚ ሕዚ ብግል እንተነገርና እዮም ከምኡ ይብል እዩ ብዙሕ ሰብ ብጌጋ ከይትርድኡኒ ብግል ዘይትዎም ይብል ንመን ኢኻ ትወ ኣብ ትግራይ ንመን እንተሂብካዮ እያ ትትግበር ኣብ ትግራይ እዚኣ ንገሩኒ እዚኣ ዝፈልጣ ሰብ እንተሃልዩ ኣነ ድልው እየ ዝኾነ ይኹን ነገር ብስሩ እውን ሚድያ የድልየናን ብግሊ ሂብካዮም ሓያልና ኢንተለጀንስ መስርሕ ዘለዎ ምምሕዳር ተዝህልወና ብግሊ ሂብካዮም የስ ኢሎም መዋቅሮም ብምልኡ ንኽፈልጦ ገይሮም ካብ ታሕትን ላዕሊ ተናቢቦምሉ መልሲ ዘዘጋጅውሉ እንተዝኾኑ ፀገም ኣይነበሮም ንመን እንተነጊርካዮ እዩ ኣብ ትግራይ ክትግበር ዝኽእል ዝብል ግን ይተረፍዶ ንዓኹም ንዓይ እውን ከቢድ እዩ ንምፍላጥ ስለዚ እንታይ ዳእታ ተዋፅእ ህዝቢ ክፈልጣ ምግባር ህዝቢ እንተፈሊጥዋ መድረክ ክፍጠር ከሎ ብደደቢት ናብ ሓለፍቲ ጥራሕ ኣይኮነን ዝኸድ ብደደቢት ናብ ህዝቢ ዝሓለፈ ጥራሕቲ ኣይኮነ ካብ ህዝቢ እውን ናብ ሓለፍቲ ካብ ደደቢት እውን ናብ ሓለፍቲ እንተኸይዱ ኣጨናኒቕካቶም ዝደቀሱ ከምዚ ኩኽ እንዳበለ እንድሓር ነኸ ዝሕምሰካ ሰብ ኣንኳሕኩሒኻ ገዝኡ ዘይሰምዕ ከምኡ ስለ ዝኾነ ዕሪና ብየማንን ፀጋምን ምንኳሕኳሕ ክንክእል ምእንታን እየ ዘቕርቦ ዘለኹ ክጨንቀኒ ከሎ ማለት ተናዲደ ይኮነን ሕዚ እውን ኣይጀኹም እዚ እዩ ስለዚ ካበይ ጀሚሩ እቲ ኩናት ክጅምሮ ከሎ ተጋሩ ካብ መከላከያ ክወፁ ኣለዎም ኢሉ ኣብዪ ኣሕመድ ካፍታ ዝመፀላ እዋን ጀሚሩ ተፈላለዩ ዓይነት ኬሚካላት ከጠራቅም መኪሩ ሃይድሮጅን ሲያናይድ እውን ኣብቲ ቀዳማይ ዝበልና ናይ ፎስፎረስ እውን ፃዕዳ ፎስፎረስ ከምዚ ዝበሉ ከጠራቅም መኪሩ ኣይከኣለን ክንድቲ ዝደለዮ ኣየምፀን እምበር ኣብ ትግራይ እውን ተጠቂሙ እዩ ኬሚካል ኣብቲ ዝሓለፈ እዚ ሓደ ሓቀይ ካብዚ ጀሚሩ ኢለኩም ኣለኹ ድሓር እናጠራቐመ ይመፅ ሃገራትና ሓተተ ብሮከራት እናዘራረበ እናሓተተ ይመፅ እዚ ጭቡጥ መረዳእታ ካብ ብልፅግና ካብ ባዕሎም ዝረኸቡናይ መረዳእታ እዩ እዚ እናገበረ ይመፅ ንምንታይ ኢና እዚ ንገብር ካብኡ መድሓኒቱ እንታይ እዩ ናይዚ ዝብል ክሕብረኩም እየ ከምዚ እናገበረ መፅኡ ድሓር ኤርትራውያን እውን ምስክረ እዮም ሻዕብያ እውን ምስክረ እዩ ካብ ሻዕብያ እውን እሕሊፉ እዩ ናይ ደርጊ ናፓላት በልዎ ተኦልድ በፋሽን ዝነበረ ኬሚካላት በልዎ ደርጊ እውን ተጠቂሙ ስለ ዝነበረ ተጠቂሙ ነይሩ እዩ ደርጊ ተጠቂሙስ እንታይ እዮም ዝኾነ ናይ ባዕሎም ምህዞም ይሂዞም ዓፊ ንኸይቀትሎም ዝገብር ምህዞም ይሂዞም ምናልባሽ ተጋደልቲ ትሰምዑን እንተሃሊኹም ኣብ ዝቕፅል መደብ ክነቕርቦ ንኽእል ኢና ከምዚ ጌርና ነርና ዝብል ከምኡ ንክግበር ሕዚ ስኢልካ ናብቲ ባህላዊ ጉዳይ ክንምለስ ኣይኮነን መድሓኒቱ ከምጠልኩም የለኩም ኣነ ዝመስለኒ ካልኦት ከዓ ዝመስሎም የቕምጡ እሞ ድሓር ጥምረ ኣቢልና ፅሙቕ ኣቢልና ናይ ዝሓሸ ይግበር ካብ ኤርትራ እውን ወሲዱ እዩ ሕዚ ኤርትራ ኣብ ፅምዶ ስለ ዘላ ሓቢርና ስለ ዘለና እንታይ ከም ዝወሰደ ስለ ትፈልጥ እንታይ ከም ተዳሉ ትፈልጥ እያ ትግራይ ግን ነጊርካዮም ኣንኳሕኩሕካዮም ደጋጊምካ ነጊርካዮም ሕምስ ሰቢልካዮም እዮም ክለዓሉ ዝኽእሉ ከምኡ እዩ ሕዚ እቲ መሪሕነት ከምዚ ክብል ከለኹ ሕወሓት ጥራሕ ከይመስለኩም ማንም ኢሊት ናይ ትግራይ ድቁስ እዩ ተታኸሰ እዩ ተታኺስና ህዝብና ከይነውድእ ከዓ ስለ ዝፈርሕ እዚኣ የውፅ ኣለኹ ማለት እዩ ስለዚ ካብኡ እውን ወሲዱ እዩ ሳልሳይ ምስ ኤርትራ ካብ ዝተባእሰላ ግዜ ጀሚሩ እስካዕ ሕዚ ካብ 3 ሃገራት ኬሚካል ምፅ እዩ ካብ ኢራን ካብ ዩክሬን ሕዚ ኢራንን ዩክሬንን ኣብ ምንታይ ክልቲአን እውን ተፃባእቲ እየን ካብ ኢራን ካብ ዩክሬን ሪሰንትሊ ከዓ ካብ ኣዘርባይጃን ኣምፅ እዩ ኬሚካል እዚ እውን ብጭቡጥ ለባማት ህዝቢ ንህዝቢ ንኸይዋዳእ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ መከራ እንተወደቐ ንሕና ንጥቀሙ የብልናን ዝብሉ ናይ ብልፅግና ፍልፍላትና ዝሓበሩና እዩ
ስለዚህ ካብዘን ሃገራት እዚአን ዘምፅኦ ቅድም ኢሉ ቅድሚ ኩናት ዘከማቸውን ዘጠራቀመን ንእሽታን ካብ ኤርትራ እውን ወሲድዎ ዝበሃል ዘሎ ሪሰንትሊ ዝሰማዕናዮ እዚዩታት ተጠራቂሙ ሕዚ ኤርትራ ንዓምለሰን ኢላ ክተምልሶ ይትኽእልን ናብ ኩናት ምእታው ተዘይኮይኑ ንባዕላ ግን ክትዳለያ እንታይ ከም ዝወሰደ ስለ ትፈልጥ ስለዚ እዚኦም ተጠራቂሞም ትግራይ ንምጥፋእ ኢት ዕላማ ካልእ ዕላማ የብሉን ናይ ኣብይ ኣሕመድ ዕላማ ኣብይ ኣሕመድ ትግራይ ምጥፋእ እያ እዚኣ ባዕሎም ነጊሮምና ትግራይ ንኸይትጠፍእ ምግባር ይከኣል ዶ እዚ ክንብል ከለና እዚ ክነውፅእ ከለና ከምቱ ቅድም ኢለ ዝበልክዎ ጀነራል እከለ ካብ ታሕቲ ንላዕሊ መዋቅር ናይ ሰራዊትና ሰንሰለት እውን ካብ ታሕቲ ንላዕሊ በቃ ናይ ሰራዊት ሰንሰለት ተኸቲሉ ዘውድእ እንተዝኾን ነገራት ዝፍፅም እንተዝኾን ሰራዊት ከምዘይ ይፍፅምን ኣይኮነን ዝብል ዘሎ ኣብቲ ኣመራርሓ ግን ሕልኽልኽ ኣሎ ኣነ እውን ይርኢ ኣለኹ እዩ ጀነራል ፍስሓይ ዝመርሓ ካብኡ ግን ኢምፓየር ናይ ምፍጣር ተንደንሲ ይርኢ ካብኡ ነከለ ነጊርካዮ ካብ ታሕቲ ንላዕሊ ዘይተዘራረበሉ ገሊኦም ከምቲ ናይ ቀደም ሚኒስትር ዓቃብነት መሲልዎም ሒዞም መስቕ ዝብሉ ገሊኦም ንእከለ እንተነገርክዎ ሲናገር ደኾን ይኾን ዝብሉ ከምዚ እንዳኾነ ስለ ዝጨንቀና ኢና ኣብዚ ነቕርቦ እምበር ትምንባብ እንተዝህሉ ፅቡቕ ነይሩ ትክክል ኢኹም ክትብልዎ ትኽእሉ ስለ ዝርዳእኒ እየ በዚ ዘቕምጦ ዘሎ ኣብ መሪሕነት ፖለቲካ እንካ ግደፍዎ ክንመፆ ኢና ቅሩብ ፅንሕ ኢልና ክንመፆ ኢና እምበር ከምዚ ዝበለ ዲስኢንተግሬሽን ትግራይ ኣጋጢምዋ ዝፈልጥ ኣይመስለንን ብጣዕሚ ዲስኢንተግሬትድ እዮም ምክፍፋል ይብልዋ ክፍሊ ሓደ ክንፊ ሓደ ክንፊ ክልተ ይብሉ ከምኡ ኣይኮነን ሰኢሉ ስንፍና እዩ እኒሄ ጀነራል ስንፍና እቲ ዲስኢንተግሬሽን እቲ ፖለቲካ ናይ መዛኑ ፖለቲካ ስለ ዝኾነ ናይ መዛኑ ማለት ማዕረ ዝኾኑ ቀላሳይ ፖለቲካ ዘይብሉ ዓይነት ፖለቲካ ስለ ዝኾነና ኣብዚው ዘለው ኩሎም ኣነ ዝብሉ እዮም መረዳእታ ሂብካዮም እውን በዛ ላይን እዚኣ መረዳእታ መፅያ ኣላ እስኪ ኢንተለጀንስ ወዚር ኣይዋ ሰራዊት ወዚር ኣያ ፖሊስ ወዚር ኣያ ካሊእ ወዚር ኣያ ኢሎም መዳዲቦም ነገራት ተራእዮም ከዓ ተጠራቂሞም መፅኦም ሞዚኣ እዚኣ ከምዚኣ እያ ዘላ ለዚ መልሳ ከዓ እዚኣ ኢሎም ዘዳልዎ ይኮነ መረዳእታ ሂብካዮ ጅግና ክመስል ሰብ ክመስል ዶክመንት ሂብካዮ እውን ዶክመንት ናይ ባዕሉ ገይሩ ዘቕርብ ሰበብ ዘለዎ ዓዲ ኢና ዘለና እንታይ ታንኪ ይኽእሉና ስለ ዝደለና ኣይኮነን ወይ ታንኪ ይኽእልዎም ስለ ዝደለዮ ኣይኮነን ከምኡ ዝብል ዘሎ እንተነኣሰ እንታይ እዩ ዝግበር ይመስለኩም ሃይለ ወልደ ማርያም ገብረ ማርያም ተኣኪቦም እዮም ተጋሩ ዝበሃሉ ትግራይ ዝሰርሕዋ እውን ተኣኪብና ኢና ንሰርሓ ናይ ኩልና በዚ ዝመፀ ኢሉ ከስተኣናግድ ጠቕልል ለቢሉ ከዓ ናይ ኩሉ ዝሰምዕ እዝኒ ዘለዎ ክሪቲካል ርእሲ ዘለዎ ነቱ ኮሚኒኬት ገብሮ ዝግብኦ ኮሚኒኬት ዝገብር ዓቕሚ ዘለዎ መሪሕነት ክህሉ ኢና ንደልዩ ዓቕሚ ስለ ዘይብሎም ናይ ሰብ ናይ ባዕሎም ክገብሩ ዝኸዱ በቃ ናይ ባዕሎም ኢምፓየር ኣብዚን መስሪቶም ዝኸዱ ስለ ዝኾኑና እዩ